അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു. അല്ലാഹുമ്മ സ്വല്ലി അലാ സയ്യിദിനാ മുഹമ്മദിൻ വഅലാ ആലിഹി വസ്വഹ്ബിഹി വസല്ലിം. ഏറ്റവും സ്നേഹം നിറഞ്ഞ പ്രിയപ്പെട്ട ആശിക്കീങ്ങളെ, എല്ലാവർക്കും സുഖമാണെന്ന് വിശ്വസിക്കുന്നു. അതിനുവേണ്ടി ദുആ ചെയ്യുന്നു. അള്ളാഹു നമ്മുടെ ജീവിതത്തിലുടനീളം സന്തോഷവും സമാധാനവും ഐശ്വര്യവും അധികരിപ്പിച്ച് നൽകി അനുഗ്രഹിക്കട്ടെ. ഇരുലോകത്തും അള്ളാഹുവിൻ്റെ പൊരുത്തവും തൃപ്തിയും ലഭിച്ച് നാളെ ജന്നാത്തുൽ ഫിർദൗസിൽ മുത്തഹബീബ് സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളുടെ കൂടെ വലിയ സ്ഥാനം പങ്കിടാനുള്ള മഹാഭാഗ്യം അള്ളാഹു നമ്മുടെ ഇഷ്ക് മദീന കുടുംബത്തിലുള്ള എല്ലാവർക്കും നൽകി അനുഗ്രഹിക്കട്ടെ. ആമീൻ യാ റബ്ബൽ ആലമീൻ. പ്രിയമുള്ളവരെ, റബീഉൽ അവ്വലിൽ നമ്മൾ ചൊല്ലിവരുന്ന 100 കോടി സ്വലാത്തിൻ്റെ 2ാമത്തെ ദിവസമാണ് ഇന്ന്. അള്ളാഹു ഇന്നത്തെ ദിവസത്തിൻ്റെ എല്ലാ അനുഗ്രഹങ്ങളും ലഭിക്കുന്ന ഭാഗ്യവാന്മാരിൽ നമ്മെ ഉൾപ്പെടുത്തി അനുഗ്രഹിക്കട്ടെ. എല്ലാ ഹൈറിൻ്റെ കവാടങ്ങളും അള്ളാഹു നമുക്ക് തുറന്നു നൽകി അനുഗ്രഹിക്കട്ടെ. മുത്തഹബീബ് സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളുടെ ഏറ്റവും നല്ല ആശിക്യങ്ങളിൽ ഉൾപ്പെടാനുള്ള ഭാഗ്യം അള്ളാഹു നമുക്ക് എല്ലാവർക്കും നൽകി അനുഗ്രഹിക്കട്ടെ. ആമീൻ യാ റബ്ബൽ ആലമീൻ. പരിശുദ്ധ റബീഉൽ അവ്വൽ മാസം നമ്മളിലേക്ക് വന്നു. ഇന്ന് 2ാമത്തെ ദിവസമാണ്. ശരം വേഗത്തിലാണ് ഓരോ നിമിഷവും നമ്മളിൽ നിന്ന് അസ്തമിക്കുന്നത്. കണ്ണടച്ചു തുറക്കുന്ന വേഗത പോലെയാണ് ഓരോ ദിവസവും നമ്മളിൽ നിന്ന് പോകുന്നത്. അതുകൊണ്ട് അള്ളാഹു നമുക്ക് നൽകിയ ഏറ്റവും വലിയൊരു അനുഗ്രഹമാണ് പരിശുദ്ധ റബീഉൽ അവ്വൽ മാസം. ഈ മാസം മുത്തഹബീബ് സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളെ എല്ലാ ദിവസവും നമ്മൾ ജീവിക്കുന്ന മരണം വരെ മുത്തഹബീബ് സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളെ നമ്മൾ നെഞ്ചോട് ചേർക്കേണ്ടതുണ്ട്. ആ ഇഷ്ക് നമ്മൾ എപ്പോഴും മുത്തഹബീബ് സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളോട് ഇഷ്ക് നമ്മൾ മനസ്സിൽ ഊട്ടിയുറപ്പിക്കേണ്ടതുണ്ട്. മാത്രമല്ല, പരിശുദ്ധ റബീഉൽ അവ്വൽ മാസം വന്നു കഴിഞ്ഞാൽ പ്രത്യേകമായിട്ട് അതിൻ്റെ 100 ഇരട്ടി നമ്മളിൽ നിന്ന് അത് ഉണ്ടാവണം. അതിനു വേണ്ടിയിട്ടാണ് ഓരോ പ്രത്യേക മാസങ്ങൾ അള്ളാഹു നമുക്ക് നൽകിയിട്ടുള്ളത്. അതുകൊണ്ട് റബീഉൽ അവ്വൽ മാസം അള്ളാഹു നമുക്ക് നൽകിയിട്ട് ഇനി അടുത്ത വർഷം നമുക്ക് ആയുസ്സുണ്ടാകുമോ എന്നൊന്നും പറയാൻ കഴിയുകയില്ല. കാരണം കഴിഞ്ഞ റബീഉൽ അവ്വൽ മാസത്തിലുള്ള എത്രയോ ആളുകൾ ഇപ്രാവശ്യമില്ല. അള്ളാഹു നമുക്ക് എല്ലാവർക്കും അള്ളാഹുവിൻ്റെ പൊരുത്തത്തിലുള്ള ദീർഘായുസ്സും ആഫിയത്തും അധികരിപ്പിച്ച് നൽകി അനുഗ്രഹിക്കട്ടെ. ഇനിയും ഒരുപാട് റബീഉൽ അവ്വൽ മാസം അള്ളാഹുവിൻ്റെ പൊരുത്തത്തിൽ മുത്തഹബീബ് സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളുടെ മേൽ കോടാനുകോടി സ്വലാത്ത് ചൊല്ലാനും ഏറ്റവും നല്ല ആശിക്യങ്ങളിൽ ഉൾപ്പെടാനുമുള്ള ഭാഗ്യവും അള്ളാഹു നമുക്ക് എല്ലാവർക്കും നൽകി അനുഗ്രഹിക്കട്ടെ. ആമീൻ യാ റബ്ബൽ ആലമീൻ. അപ്പോൾ പറഞ്ഞു വരുന്നത്, അള്ളാഹു നമുക്ക് നൽകിയ ഈ മഹത്തായ അനുഗ്രഹത്തെ നമ്മൾ വേണ്ട വിധത്തിൽ ഉപയോഗിച്ചിട്ടില്ലെങ്കിൽ അത് പിന്നെ നമുക്ക് ഭയങ്കര നഷ്ടമായി പോകും. കാരണം ഈ സമയത്താണ് നമുക്ക് ഇത്രയും അധികം സ്വലാത്ത് ഒരുമിച്ച് ചൊല്ലാനുള്ള ഒരു അവസരമുള്ളത്. ഈ ഒരു മാസം നമ്മൾ സ്വലാത്തിന് വേണ്ടി മാത്രം ചെലവഴിക്കേണ്ട മാസമാണ്. അള്ളാഹു തൗഫീഖ് നൽകി അനുഗ്രഹിക്കട്ടെ. അത് നമ്മുടെ ഈ ജീവിതത്തിൽ മാത്രമല്ല, നമ്മുടെ ഖബറിൽ വലിയൊരു അനുഗ്രഹമായി മാറും നമുക്ക്. മാത്രമല്ല, നമ്മുടെ ദുആ സ്വീകരിക്കാനും ഏറ്റവും നല്ല ദുആക്ക് ഇജാബത്ത് ലഭിക്കുന്ന ആളുകൾ ഏറ്റവും കൂടുതൽ സ്വലാത്ത് ചെല്ലുന്ന ആളുകളാണ്. ഉമർ ബിൻ ഖത്താബ് റളിയല്ലാഹു അൻഹു പറഞ്ഞ ഒരു ഹദീസ് നമുക്ക് എല്ലാവർക്കും അറിയാവുന്നതാണ്. നമ്മൾ ചെയ്യുന്ന ഓരോ ദുആയും ആകാശഭൂമികൾക്കിടയിൽ അതങ്ങ് തങ്ങി നിൽക്കുകയുള്ളൂ. ഏതുവരെ? നമ്മൾ സ്വലാത്ത് ചൊല്ലുന്നത് വരെ. സ്വലാത്ത് ചൊല്ലിയാലല്ലാതെ അള്ളാഹു അത് സ്വീകരിക്കുക പോലും ചെയ്യുകയില്ല. അപ്പോൾ ഏറ്റവും അധികം ദുആ അള്ളാഹു സ്വീകരിക്കുക, ഏറ്റവും ഇജാബത്ത് നൽകുക ഏറ്റവും കൂടുതൽ സ്വലാത്ത് ചൊല്ലുന്ന ആളുകൾക്കാണ്. അള്ളാഹു നമുക്ക് എല്ലാവർക്കും അതിനുള്ള ഭാഗ്യം നൽകി അനുഗ്രഹിക്കട്ടെ. അപ്പോൾ എല്ലാവരും ഈ പരിശുദ്ധ റബീഉൽ അവ്വൽ മാസത്തിൽ ഇഷ്ക് മദീന കുടുംബത്തിൻ്റെ കൂടെ 100 കോടി സ്വലാത്തിൻ്റെ ഭാഗമാവുകയും സ്വലാത്ത് വല്ലാണ്ട് അധികരിപ്പിച്ച് ഈ പരിശുദ്ധ റബീഉൽ അവ്വൽ മാസം സ്വലാത്തിന് വേണ്ടി ഏറ്റവും അധികം പ്രാധാന്യം നൽകുക. ഏറ്റവും കൂടുതൽ സ്വലാത്ത് നമ്മുടെ ഇഷ്ക് മദീന കുടുംബത്തിലുള്ള എല്ലാവരും 1,00,000-ന്റെ മുകളിൽ ഓരോരുത്തരും സ്വലാത്ത് ചൊല്ലിയിട്ട് അറിയിക്കണം. നിങ്ങൾ ചൊല്ലുന്ന ഈ 100 കോടി സ്വലാത്തിൻ്റെ കണക്ക് നമ്മൾ എടുക്കുന്നത് അള്ളാഹുവിൻ്റെ അനുഗ്രഹം കൊണ്ട് ഈ യൂട്യൂബിലൂടെ തന്നെയാണ്. യൂട്യൂബിൻ്റെ വാച്ച് ഹവർ സിസ്റ്റത്തിലൂടെയാണ് നമ്മൾ ചൊല്ലുന്ന, നിങ്ങൾ ഇഷ്ക് മദീന കുടുംബത്തിലൂടെ ചൊല്ലുന്ന സ്വലാത്തിൻ്റെ കണക്ക് ഇതിലൂടെ നമുക്ക് ലഭിക്കുന്നതാണ്. അതുകൂടാതെ നിങ്ങൾ ചൊല്ലുന്ന ഓരോ സ്വലാത്തിൻ്റെയും ഒരു കണക്ക് ഒരു നോട്ട് പുസ്തകത്തിൽ എഴുതി റബീഉൽ അവ്വൽ അവസാനം നിങ്ങൾ വാട്സപ്പിൽ അറിയിക്കണമെന്ന് ഓർമ്മപ്പെടുത്തുകയാണ്. ഓരോരുത്തരും 1,00,000 സ്വലാത്തെങ്കിലും നിർബന്ധമായും ചൊല്ലിയിട്ട് നിങ്ങൾ വാട്സപ്പിൽ അറിയിക്കണമെന്ന് ഓർമ്മപ്പെടുത്തുകയാണ്. അള്ളാഹു തൗഫീഖ് നൽകി അനുഗ്രഹിക്കട്ടെ. കാരണം ഓരോ ദിവസവും പരിശുദ്ധ റബീഉൽ അവ്വൽ മാസത്തിൽ രാവിലെ 8 മണിക്ക് 1000 സ്വലാത്തിൻ്റെ ഒരു മജ്ലിസ് ഉണ്ട്. അതുപോലെ തന്നെ 10 മണിക്ക് നമ്മുടെ ഈ 1000 സ്വലാത്തിൻ്റെ മജ്ലിസ് ഉണ്ട്. ഇൻഷാ അല്ലാഹ് ഇന്ന് മുതൽ വൈകുന്നേരം ഒരു 8 മണിക്ക് 1000 സ്വലാത്തിൻ്റെ ഒരു മജ്ലിസും കൂടി ഉണ്ടാകും. അപ്പോൾ ഈ 3 മജ്ലിസും കൂടി ചൊല്ലി തീർത്താൽ തന്നെ അള്ളാഹുവിൻ്റെ തൗഫീഖ് കൊണ്ട് 1,00,000 സ്വലാത്തായി. ഏറ്റവും അധികം ഭംഗിയിൽ നമുക്കത് പൂർത്തീകരിക്കാൻ കഴിയും. ഏറ്റവും ചുരുങ്ങിയത് ഈ 1,00,000 സ്വലാത്ത് ഏറ്റവും ഭംഗിയിൽ എല്ലാവരും പൂർത്തീകരിക്കുകയും അത് വാട്സപ്പിലൂടെ നിങ്ങളെല്ലാവരും അറിയിക്കണം.
നമുക്ക് എല്ലാവർക്കും അത് പൂർത്തീകരിക്കാൻ അള്ളാഹു തൗഫീഖ് നൽകി അനുഗ്രഹിക്കട്ടെ. ആമീൻ യാ റബ്ബൽ ആലമീൻ. ഇൻഷാ അല്ലാഹ് നമ്മൾ ഇന്നത്തെ 1000 സ്വലാത്തിലേക്ക് പ്രവേശിക്കുകയാണ്. ഇന്ന് നമ്മൾ ചൊല്ലുന്ന സ്വലാത്ത് ജസല്ലാഹു അന്നാ സയ്യിദിന മുഹമ്മദൻ സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം ബിമാ ഹുവ അഹ്ലു എന്ന അതിമഹത്തായ നമ്മൾ ഇഷ്ക് മദീന കുടുംബത്തിലൂടെ സ്ഥിരമായിട്ട് ചൊല്ലുന്ന സ്വലാത്താണ്. ഈ സ്വലാത്തിന്റെ ഏറ്റവും വലിയ പ്രത്യേകത, ഈ സ്വലാത്ത് ചൊല്ലുന്നവന് വേണ്ടി ദുആ ചെയ്യാൻ വേണ്ടിയിട്ട് 70 മലക്കുകളെ 1000 പ്രഭാതങ്ങളിൽ അള്ളാഹു വിനിയോഗിക്കുമെന്ന് പറയപ്പെട്ട അതിമഹത്തായ സ്വലാത്താണിത്. അള്ളാഹു നമുക്ക് പതിവാക്കാനുള്ള തൗഫീഖ് നൽകി അനുഗ്രഹിക്കട്ടെ. ഏറ്റവും നല്ല ആഷിഖീങ്ങളിൽ ഉൾപ്പെടാനും നാളെ മുത്തഹബീബ് സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളുടെ കൂടെ സ്വർഗത്തിൽ ഉയർന്ന സ്ഥാനം ലഭിക്കാനും അള്ളാഹു തൗഫീഖ് നൽകി അനുഗ്രഹിക്കട്ടെ. നമ്മുടെ എല്ലാ ഹലാലായ ഉദ്ദേശങ്ങളും ഈ മഹത്തായ 100 കോടി സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് അള്ളാഹു പൂർത്തീകരിച്ച് നൽകി അനുഗ്രഹിക്കട്ടെ. ആമീൻ യാ റബ്ബൽ ആലമീൻ. ഇൻഷാ അല്ലാഹ് നമ്മൾ ഇന്നത്തെ സ്വലാത്തിലേക്ക് പ്രവേശിക്കുകയാണ്. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. اللهم أنت ربي لا إله إلا أنت خلقتني وأنا عبدك وأنا على أحدك ووعدك ما استطعت أعوذ بك من شر ما صنعت أبوء لك بنعمتك علي وأبوء بذنبي فاغفر لي فإنه لا يغفر الذنوب إلا أنت. بسم الله الرحمن الرحيم. جزا الله عنا سيدنا محمدا صلى الله عليه وسلم بما هو أحلو. جزا الله عنا سيدنا محمدا صلى الله عليه وسلم بما هو أحلو. جزا الله عنا سيدنا محمدا صلى الله عليه وسلم بما هو أحلو. جزا الله عنا سيدنا محمدا صلى الله عليه وسلم بما هو أحلو. جزا الله عنا سيدنا محمدا صلى الله عليه وسلم بما هو أحلو. جزا الله عنا سيدنا محمدا صلى الله عليه وسلم بما هو أحلو. جزا الله عنا سيدنا محمدا صلى الله عليه وسلم بما هو أحلو. جزا الله عنا سيدنا محمدا صلى الله عليه وسلم بما هو أحلو. جزا الله عنا سيدنا محمدا صلى الله عليه وسلم بما هو أحلو. جزا الله عنا سيدنا محمدا صلى الله عليه وسلم بما هو أحلو. جزا الله عنا سيدنا محمدا صلى الله عليه وسلم بما هو أحلو. جزا الله عنا سيدنا محمدا صلى الله عليه وسلم بما هو أحلو. جزا الله عنا سيدنا محمدا صلى الله عليه وسلم بما هو أحلو. جزا الله عنا سيدنا محمدا صلى الله عليه وسلم بما هو أحلو. جزا الله عنا سيدنا محمدا صلى الله عليه وسلم بما هو أحلو. جزا الله عنا سيدنا محمدا صلى الله عليه وسلم بما هو أحلو. جزا الله عنا سيدنا محمدا صلى الله عليه وسلم بما هو أحلو. جزا الله عنا سيدنا محمدا صلى الله عليه وسلم بما هو أحلو. جزا الله عنا سيدنا محمدا صلى الله عليه وسلم بما هو أحلو. جزا الله عنا سيدنا محمدا صلى الله عليه وسلم بما هو أحلو. جزا الله عنا سيدنا محمدا صلى الله عليه وسلم بما هو أحلو. جزا الله عنا سيدنا محمدا صلى الله عليه وسلم بما هو أحلو. جزا الله عنا سيدنا محمدا صلى الله عليه وسلم بما هو أحلو. جزا الله عنا سيدنا محمدا صلى الله عليه وسلم بما هو أحلو. جزا الله عنا سيدنا محمدا صلى الله عليه وسلم بما هو أحلو. جزا الله عنا سيدنا محمدا صلى الله عليه وسلم بما هو أحلو. جزا الله عنا سيدنا محمدا صلى الله عليه وسلم بما هو أحلو. جزا الله عنا سيدنا محمدا صلى الله عليه وسلم بما هو أحلو. جزا الله عنا سيدنا محمدا صلى الله عليه وسلم بما هو أحلو. جزا الله عنا سيدنا محمدا صلى الله عليه وسلم بما هو أحلو. جزا الله عنا سيدنا محمدا صلى الله عليه وسلم بما هو أحلو. جزا الله عنا سيدنا محمدا صلى الله عليه وسلم
وسلم بما هو أحلو جزى الله عنا سيدنا محمد صلى الله عليه وسلم بما هو أحلو جزى الله عنا سيدنا محمد صلى الله عليه وسلم بما هو أحلو جزى الله عنا سيدنا محمد صلى الله عليه وسلم بما هو أحلو جزى الله عنا سيدنا محمد صلى الله عليه وسلم بما هو أحلو جزى الله عنا سيدنا محمد صلى الله عليه وسلم بما هو أحلو جزى الله عنا سيدنا محمد صلى الله عليه وسلم بما هو أحلو جزى الله عنا سيدنا محمد صلى الله عليه وسلم بما هو أحلو جزى الله عنا سيدنا محمد صلى الله عليه وسلم بما هو أحلو جزى الله عنا سيدنا محمد صلى الله عليه وسلم بما هو أحلو جزى الله عنا سيدنا محمد صلى الله عليه وسلم بما هو أحلو جزى الله عنا سيدنا محمد صلى الله عليه وسلم بما هو أحلو جزى الله عنا سيدنا محمد صلى الله عليه وسلم بما هو أحلو جزى الله عنا سيدنا محمد صلى الله عليه وسلم بما هو أحلو جزى الله عنا سيدنا محمد صلى الله عليه وسلم بما هو أحلو جزى الله عنا سيدنا محمد صلى الله عليه وسلم بما هو أحلو جزى الله عنا سيدنا محمد صلى الله عليه وسلم بما هو أحلو جزى الله عنا سيدنا محمد صلى الله عليه وسلم بما هو أحلو جزى الله عنا سيدنا محمد صلى الله عليه وسلم بما هو أحلو جزى الله عنا سيدنا محمد صلى الله عليه وسلم بما هو أحلو جزى الله عنا سيدنا محمد صلى الله عليه وسلم بما هو أحلو جزى الله عنا سيدنا محمد صلى الله عليه وسلم بما هو أحلو جزى الله عنا سيدنا محمد صلى الله عليه وسلم بما هو أحلو جزى الله عنا سيدنا محمد صلى الله عليه وسلم بما هو أحلو جزى الله عنا سيدنا محمد صلى الله عليه وسلم بما هو أحلو جزى الله عنا سيدنا محمد صلى الله عليه وسلم بما هو أحلو جزى الله عنا سيدنا محمد صلى الله عليه وسلم بما هو أحلو جزى الله عنا سيدنا محمد صلى الله عليه وسلم بما هو أحلو جزى الله عنا سيدنا محمد صلى الله عليه وسلم بما هو أحلو جزى الله عنا سيدنا محمد صلى الله عليه وسلم بما هو أحلو جزى الله عنا سيدنا محمد صلى الله عليه وسلم بما هو أحلو جزى الله عنا سيدنا محمد صلى الله عليه وسلم بما هو أحلو جزى الله عنا سيدنا محمد صلى الله عليه وسلم بما هو أحلو جزى الله عنا سيدنا محمد صلى الله عليه وسلم بما هو أحلو جزى الله عنا سيدنا محمد صلى الله عليه وسلم بما هو أحلو جزى الله عنا سيدنا محمد صلى الله عليه وسلم بما هو أحلو جزى الله عنا سيدنا محمد صلى الله عليه وسلم بما هو أحلو جزى الله عنا سيدنا محمد صلى الله عليه وسلم بما هو أحلو جزى الله عنا سيدنا محمد صلى الله عليه وسلم بما هو أحلو جزى الله عنا سيدنا محمد صلى الله عليه وسلم بما هو أحلو جزى الله عنا سيدنا محمد صلى الله عليه وسلم بما هو أحلو جزى الله عنا سيدنا محمد صلى الله عليه وسلم بما هو أحلو جزى الله عنا سيدنا محمد صلى الله عليه وسلم بما هو أحلو جزى الله عنا سيدنا محمد صلى الله عليه وسلم بما هو أحلو جزى الله عنا سيدنا محمد صلى الله عليه وسلم بما هو أحلو جزى الله عنا سيدنا محمد صلى الله عليه وسلم بما هو أحلو
ജസല്ലാഹു അന്നാ സയ്യിദിന മുഹമ്മദൻ സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം ബിമാ ഹുവ അഹ്ലു ജസല്ലാഹു അന്നാ സയ്യിദിന മുഹമ്മദൻ സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം ബിമാ ഹുവ അഹ്ലു ജസല്ലാഹു അന്നാ സയ്യിദിന മുഹമ്മദൻ സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം ബിമാ ഹുവ അഹ്ലു ജസല്ലാഹു അന്നാ സയ്യിദിന മുഹമ്മദൻ സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം ബിമാ ഹുവ അഹ്ലു ജസല്ലാഹു അന്നാ സയ്യിദിന മുഹമ്മദൻ സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം ബിമാ ഹുവ അഹ്ലു ജസല്ലാഹു അന്നാ സയ്യിദിന മുഹമ്മദൻ സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം ബിമാ ഹുവ അഹ്ലു ജസല്ലാഹു അന്നാ സയ്യിദിന മുഹമ്മദൻ സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം ബിമാ ഹുവ അഹ്ലു ജസല്ലാഹു അന്നാ സയ്യിദിന മുഹമ്മദൻ സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം ബിമാ ഹുവ അഹ്ലു ജസല്ലാഹു അന്നാ സയ്യിദിന മുഹമ്മദൻ സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം ബിമാ ഹുവ അഹ്ലു ജസല്ലാഹു അന്നാ സയ്യിദിന മുഹമ്മദൻ സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം ബിമാ ഹുവ അഹ്ലു ജസല്ലാഹു അന്നാ സയ്യിദിന മുഹമ്മദൻ സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം ബിമാ ഹുവ അഹ്ലു ജസല്ലാഹു അന്നാ സയ്യിദിന മുഹമ്മദൻ സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം ബിമാ ഹുവ അഹ്ലു ജസല്ലാഹു അന്നാ സയ്യിദിന മുഹമ്മദൻ സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം ബിമാ ഹുവ അഹ്ലു ജസല്ലാഹു അന്നാ സയ്യിദിന മുഹമ്മദൻ സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം ബിമാ ഹുവ അഹ്ലു ജസല്ലാഹു അന്നാ സയ്യിദിന മുഹമ്മദൻ സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം ബിമാ ഹുവ അഹ്ലു ജസല്ലാഹു അന്നാ സയ്യിദിന മുഹമ്മദൻ സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം ബിമാ ഹുവ അഹ്ലു ജസല്ലാഹു അന്നാ സയ്യിദിന മുഹമ്മദൻ സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം ബിമാ ഹുവ അഹ്ലു ജസല്ലാഹു അന്നാ സയ്യിദിന മുഹമ്മദൻ സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം ബിമാ ഹുവ അഹ്ലു ജസല്ലാഹു അന്നാ സയ്യിദിന മുഹമ്മദൻ സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം ബിമാ ഹുവ അഹ്ലു ജസല്ലാഹു അന്നാ സയ്യിദിന മുഹമ്മദൻ സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം ബിമാ ഹുവ അഹ്ലു ജസല്ലാഹു അന്നാ സയ്യിദിന മുഹമ്മദൻ സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം ബിമാ ഹുവ അഹ്ലു ജസല്ലാഹു അന്നാ സയ്യിദിന മുഹമ്മദൻ സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം ബിമാ ഹുവ അഹ്ലു ജസല്ലാഹു അന്നാ സയ്യിദിന മുഹമ്മദൻ സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം ബിമാ ഹുവ അഹ്ലു ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം സ്വല്ലല്ലാഹു അലാ മുഹമ്മദ് സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം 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 സ്വല്ലല്ലാഹു അലാ മുഹമ്മദ് സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം
وسلم صلى الله على محمد صلى الله عليه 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 وسلم
وسلم صلى الله على محمد صلى الله عليه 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 وسلم صلى الله على محمد صلى الله عليه
وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه
وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه
وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه
عليه وسلم صلى الله على محمد صلى الله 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 عليه وسلم صلى الله على محمد
محمد صلى الله عليه وسلم صلى الله على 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 محمد صلى الله عليه وسلم بسم الله الرحمن الرحيم اللهم صل على سيدنا محمد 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 اللهم صل على سيدنا محمد
محمد اللهم صل على سيدنا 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 محمد اللهم صل على
على سيدنا محمد اللهم صل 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 على سيدنا محمد
اللهم صل على سيدنا محمد اللهم صل على سيدنا محمد اللهم صل على سيدنا محمد اللهم صل على سيدنا محمد اللهم صل على سيدنا محمد اللهم صل على سيدنا محمد اللهم صل على سيدنا محمد اللهم صل على سيدنا محمد اللهم صل على سيدنا محمد اللهم صل على سيدنا محمد اللهم صل على سيدنا محمد اللهم صل على سيدنا محمد اللهم صل على سيدنا محمد اللهم صل على سيدنا محمد اللهم صل على سيدنا محمد اللهم صل على سيدنا محمد اللهم صل على سيدنا محمد اللهم صل على سيدنا محمد اللهم صل على سيدنا محمد اللهم صل على سيدنا محمد اللهم صل على سيدنا محمد اللهم صل على سيدنا محمد اللهم صل على سيدنا محمد اللهم صل على سيدنا محمد اللهم صل على سيدنا محمد اللهم صل على سيدنا محمد اللهم صل على سيدنا محمد اللهم صل على سيدنا محمد اللهم صل على سيدنا محمد اللهم صل على سيدنا محمد اللهم صل على سيدنا محمد اللهم صل على سيدنا محمد اللهم صل على سيدنا محمد اللهم صل على سيدنا محمد اللهم صل على سيدنا محمد اللهم صل على سيدنا محمد اللهم صل على سيدنا محمد اللهم صل على سيدنا محمد اللهم صل على سيدنا محمد اللهم صل على سيدنا محمد اللهم صل على سيدنا محمد اللهم صل على سيدنا محمد اللهم صل على سيدنا محمد اللهم صل على سيدنا محمد اللهم صل على سيدنا محمد اللهم صل على سيدنا محمد اللهم صل على سيدنا محمد اللهم صل على سيدنا محمد اللهم صل على سيدنا محمد اللهم صل على سيدنا محمد اللهم صل على سيدنا محمد اللهم صل على سيدنا محمد اللهم صل على سيدنا محمد اللهم صل على سيدنا محمد اللهم صل على سيدنا محمد اللهم صل على سيدنا محمد اللهم صل على سيدنا محمد اللهم صل على سيدنا محمد اللهم صل على سيدنا محمد اللهم صل على سيدنا محمد اللهم صل على سيدنا محمد اللهم صل على سيدنا محمد اللهم صل على سيدنا محمد اللهم صل على سيدنا محمد اللهم صل على سيدنا محمد اللهم صل على سيدنا محمد اللهم صل على سيدنا محمد اللهم صل على سيدنا محمد اللهم صل على سيدنا محمد اللهم صل على سيدنا محمد اللهم صل على سيدنا محمد اللهم صل على سيدنا محمد اللهم صل على سيدنا محمد اللهم صل على سيدنا محمد اللهم صل على سيدنا محمد اللهم صل على سيدنا محمد اللهم صل على سيدنا محمد اللهم صل على سيدنا محمد اللهم صل على سيدنا محمد اللهم صل على سيدنا محمد اللهم صل على سيدنا محمد اللهم صل على سيدنا محمد اللهم صل على سيدنا محمد اللهم صل على سيدنا محمد اللهم صل على سيدنا محمد اللهم صل على سيدنا محمد اللهم صل على سيدنا محمد اللهم صل على سيدنا محمد اللهم صل على سيدنا محمد اللهم صل على سيدنا محمد اللهم صل على سيدنا محمد اللهم صل على سيدنا محمد
محمد اللهم صل على سيدنا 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 محمد
بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار اللهم ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم آمين برحمتك يا أرحم الراحمين بحق صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم اللهم صل على محمد يا رب صل عليه وسلم بحق جميع الأنبياء والمرسلين والحمد لله رب العالمين.